لا هو ده ردود العين. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نہ لوگو دے. دوستو ماشاءاللہ ویڈ سوئی ہے جی. دوسرا صبح چھگی منہ چوئے مگر دوستو اے دے وچھی ہے جی. چولستانی فریزین کراس ہے مگر وچھی بھی کراس ہو جی. دوستو اج تہانوں دی چوائی بھی وکھان دے گاں دی مکمل ویڈیو بھی وکھان دے. امید ہے دوستو تہانوں گاں پسند بھی آوے دی. دوستو اچے قد دی ویڑ لمبی ویڑ کراس ویڑ چولستانی فریزین کراس ہے. تھن سونا سو چوائی سونی سو ماشاءاللہ جی. لینے دینے دوستو نصیب نے سودے نصیبہ دینے لیکن ماشاءاللہ دوستو کراس جانور ہے دو چنگا گاں کول ماشاءاللہ جی. دوستو دی قیمت بھی تہانوں دسنے انشاءاللہ جی. کسے دوست کسے پائی نو پسند ہوے او رابطہ کر سکدا جی. نمبر سکرین تے دے دیاں دے نمبر بول وی دیاں دے جی انشاءاللہ جی. دوستو اس گاں دی جڑی قیمت ہے فائنل 2,65,000 روپے جی. چوائی دوستو دی لگی ہے تہانوں مکمل چوائی دکھا دے. اس تو بعد دوستو لوکیشن جڑی آئی صاحب دی ضلع سرگودا تھانہ جاوریاں چک حیات پور بیرا انٹرچینج سالم انٹرچینج دے نزدیک ہی ڈیرہ ہے فارم ہے جی. کوئی دوست کوئی بھائی لینا چاہندا ہوے رابطہ کرنا چاہندا ہوے رابطہ کر سکدا ہے جی. ہائی صاحب دے نمبر جڑے نے ٹیلینار دا جائز دا میں بول دینا دوستو 0341-692-3205 0341-692-3205 جائز دا نمبر بھی ہے جی 0 پورا 300-896-3690. دوستو انہاں دوواں نمبراں تے واٹس ایپ ایمو کال تسی دوستو کر سکدے ہو میسج کر سکدے ہو جی. لینے دینے دوستو نصیب نے لیکن انشاءاللہ امید ہے تہانوں سب دوستاں نوں گاں پسند آوے دی. دوستو ماشاءاللہ بہت اچھی لمبی گاں جی کراس گاں دوستو گرمی سردی برداشت کرنے والی گاں جی. تھن سونا سو چواج سونی کالا تھن مٹھ مٹ جی ماشاءاللہ جی. دوستو اگر ویڈیو اچھی لگے لائک ضرور کر دینی ہو سکے شیئر کر دینی تاکہ جیڑا دوست کوئی اس طرح دی گاں لینا چاہندا ہے اس تک اے ویڈیو پہنچ جائے جی. اس تو علاوہ بھی دوستو آئی صاحب کول کافی گاواں موجود نے جی. ایک ہے دوستو پیچھے گاں کھڑی جی جرسی تے فریزین کراس ہے دے اے گاں فروخت ہو گئی جی. علی اتھے ہی کھڑی ہے جی علی مالکاں کھڑی کونی جی. اللہ انہاں نصیب کرے. اس تو علاوہ بھی دوستو گاواں کھڑی ہیں انہاں دی بھی کوشش کران دے ویڈیو بھی بنائیے چوائی دی بھی جنی کر سکے انشاءاللہ جی تہانوں دکھان دے لاں دے جی. باقی لینے دینے دوستو نصیب نے سو دے نصیبہ دے. دوسرا صبح دوستو اے گاں سوئی ہے مگر اے دے وچھی ہے جی منہ چوں 6 دند ہے جی. قیمت ہے دی جڑی فائنل ہے 2,65,000 ہے دوستو. باقی ماشاءاللہ دوستو بڑا ساؤ اصیل جانور ہے دوستو. منہ دی ساؤ ہے چوائی دی ساؤ بیل چا جڑا مرضی بندہ بوے چوائی کرے جو دل لے جس طرح دل لے جی. باقی دوستو ماشاءاللہ گاں کول چنگا دودھ ہے جی. 18 تو 20 لیٹر گاں کول 2 ٹائم دا دودھ ہے جی. علی سجری سوئی ہے تازی گاں سوئی ہے جی ماشاءاللہ جی. اللہ پاک دی زندگی کرے جی مالکہ سمیت لینے دینے والے جی. باقی جس دوست نو بھی گاں پسند ہو اپنی 2 ٹائم 3 ٹائم 4 ٹائم اپنی چوائی کر کے آ کے تھان شان پاس کر کے اپنی تسلی کر سکتا ہے دوستو. باقی دوستو دودھ گاں 25 تو 26 لیٹر دودھ دی مالک ہے جی.
ਅਤੇ ਅਲੀ ਤਾਜ਼ੀ ਸੂਈ ਹੈ ਦੋਸਤੋ ਗਾਂ ਨੂੰ, ਤਕਰੀਬਨ 5-6 ਦਿਨ ਹੋ ਗਏ ਹੁਣ ਦੇ ਗਾਂ ਨੂੰ ਸੂਈ ਨੂੰ। ਅਤੇ ਬਾਕੀ ਮੇਰੇ ਭਰਾਵੋ ਪਾਈਆਂ ਦੁੱਧ ਦੇਂਦੀਆਂ, ਜੇ ਬਗੈਰ ਪਾਏ ਤੋਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਦੇਂਦੀਆਂ। ਬੇਸ਼ੱਕ 10 ਲੱਖ ਦੀ ਦੋਸਤੋ ਗਾਂ ਲੈ ਜਾਓ, ਆਖੋ ਕਿ ਆਪੇ ਦੁੱਧ ਦੇ, ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਂਦੀਆਂ ਜੀ। ਦੋਸਤੋ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇੱਕ ਉਹ ਜਰਸੀ ਗਾਂ ਖੜ੍ਹੀ ਹੈ, ਇੱਕ ਉਹ ਸਫੈਦ ਗਾਂ ਦੋਸਤੋ ਖੜ੍ਹੀ ਹੈ, ਉਹ ਦੋਨੋਂ ਗਾਵਾਂ ਸੂਈਆਂ ਹਨ ਦੋਸਤੋ। ਇੱਕ ਹੈ ਸਫੈਦ ਗਾਂ ਸੂਈ ਖਲੀ ਦੋਸਤੋ, ਇੱਕ ਹੈ ਬਾੜੀ ਗਾਂ, ਇੱਕ ਉਹਦੇ ਨਾਲ ਗਾਂ ਖੜ੍ਹੀ। 3, 4, 5, 6 ਗਾਵਾਂ ਇੱਥੇ ਖੜ੍ਹੀਆਂ ਨੇ ਆਈ ਸਾਹਿਬ ਕੋਲ, 3-4 ਦੂਸਰੇ ਬ੍ਰਾਂਡ 'ਚ ਖੜ੍ਹੀਆਂ ਜੀ ਦੋਸਤੋ ਗਾਵਾਂ। ਇਹ ਸਭ ਗਾਵਾਂ ਦੋਸਤੋ ਫਾਰ ਸੇਲ ਨੇ ਜੀ, ਬਰਾਏ ਫਰੋਖਤ ਨੇ ਦੋਸਤੋ। ਨੰਬਰ ਆਈ ਸਾਹਿਬ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ ਜੀ ਸਕਰੀਨ 'ਤੇ, ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂ ਤਾਂ ਐਡ ਕਰਦੇ ਹਾਂ ਆਈ ਸਾਹਿਬ ਦੇ ਨੰਬਰ, ਤਾਂ ਕਿ ਸਭ ਦੋਸਤ ਆਸਾਨੀ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕੋ ਜੀ। ਬਾਕੀ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰਨ ਦਾ, ਦੇਖਣ ਦਾ, ਸ਼ੇਅਰ ਕਰਨ ਦਾ ਦੋਸਤੋ। ਭਾਈ ਜੀ ਆ ਜਾਓ, ਦੇਖੋ ਚਵਾਈ। ਇਹ ਭਾਈ ਹੋਰੀ ਆਏ ਜੀ ਸਾਡੇ ਮਹਿਮਾਨ। ਭਾਈ ਜੀ ਕੀ ਨਾਮ ਹੈ ਤੁਹਾਡਾ ਜੀ? ਸ਼ੇਜ਼ਾਨ ਨਾਮ ਹੈ। ਸ਼ੇਜ਼ਾਨ ਜੀ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ। ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਦੋਸਤੋ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਦੋਸਤੋ ਆਪੇ ਨਹੀਂ ਦੁੱਧ ਦੇਂਦੀਆਂ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਝ ਪਾਉਣਾ ਪੈਂਦਾ ਤਾਂ ਹੀ ਦੁੱਧ ਦੇਂਦੀਆਂ ਨੇ। ਭੁੱਖੀਆਂ ਬਣਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਭਰਾ ਕੋ ਨਹੀਂ ਦੇਂਦੀਆਂ। ਚਾਹੇ 10 ਲੱਖ ਦੀ ਗਾਂ ਲੈ ਜਾਓ, ਆਖੋ ਕਿ ਆਪੇ ਦੁੱਧ ਦੇ, ਕੋ ਨਹੀਂ ਦੇਂਦੀਆਂ ਮੇਰਾ ਭਰਾ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੰਡਾ, ਪੱਠੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ, ਇਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਜੀ ਜਿੰਨੀ ਕਰ ਸਕੋ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਦੋਸਤੋ।
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਭਾਈ ਜੀ, ਇੱਕ ਅੱਗੇ ਬਾਲਟੀ, ਇੱਕ ਹੈ ਜੀ ਇਹ ਗਾਂ ਜੇ ਜੀ ਮੇਰਾ ਭਰਾ, ਇਹ ਵੱਛੀ ਜੇ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਦੋਸਤੋ, ਅਤੇ ਹਲੀ ਵੱਛੀ ਜੋਗਾ ਦੁੱਧ ਐਸੂ ਜੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ। ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜੀ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ ਜੀ, ਰੱਬ ਰੱਖਾ।